زول نسوفيس ونسوفيس ونت غار تزويلتنا تزويلتن ونت تزويلت ميكروفير صواغي اللي يسوي جياسكا تجمع جياسكا سلفرح ذا مقراني دوغالا غور وني في كلت النظام باش ادرويت قيمة كرات غناثين يسالن اكد يعني اسقرتش نكرات لوفا يشدن غير وين دي ضارون داكي غورنا اما ذي ثمتين اما ذي تدمسا اما ذي السرديت مي ذي سوينا اما سورتو لا دغا الكوادال يعني ادال دا خضارنا لو فوتبول الساكنين بس 29 أزكى 10 22 أشوف 10 أزكى نجمع لو بيرو فيدرال لا فيدراسيون الجيريان دو فوتبول عندها أتسقرشن ثيلوفا ونزرع الوان تسجدون الفوتبول دي ثمورتنا على حساب لي زوبسيرفاتورز مثلا كويتا تيليزيوات وإذا كنت يسقط لي شنتيوفا كرسن علي بن شيخ تاوين داولا فايكينين عندهم الكثرة لي زوبسيرفاتور الكثرة بلا مودراديون سيوان قارن بلين ما تكمل كاين 0-1 ديالين قبل 29 لكلوب إلى ليغ 1 والأرنوياس 18 لكلوب dans un groupe 18 dans un autre groupe la Ligue 2 c'est la catastrophe. Alors أبيك اسكو يحبس ويا مسكا اسكو توال الكواليس لو بيرو فيدرال ذا شريطون اسكا الحصون ماشي ذكرى اسكا ديفين ديالنين أبيك لي ركور يخدم السطيف باش تلعب ذي لا ليغ دي شامبيون ماشي لا كوب دو كاف خاطر كنتظر ديزيني دو سي ار بي شامبيون وتفكاس بيان سور شامبيون هذه يلعب لا ليغ دي شامبيون ترناس المولودية الوقت اللي الصيف تنايك إذا نكونين إلاقا هذا اللعب لا ليغ دو شامبيون اللي غادي تنوايا كينين أطاس ماشي شي طواح ولا جيسكا ذي غني ولا نسات تبغى اسكالا ديفين سو المنصب اوفيسيالمون بلي اتلعب او موان لاكاف اتلعب لاكاف اون اتوندون إماهات ما إلا خدمة لي سونكسيون كونتر الصيف أتعدي بزاف تلعب لا ليغ دي شامبيون والمولود ديالي غني أديفين وظل ماشي نسكال لو اسماء اكا تزرام ذايني صوتا امين ثميوين حاليا الفوتبول معنى الفوتبول امير لا فيفا تفغافوس تموت براتيكمون تفاسيكين إيمين على حسب أكن يتلحق تلفتكين ثم لا فيفا دينا إلوزان أرتفرون والسنة كي نورمالمون هذا تفا أين ينسوهم دي زانستيتوسيون فوتبوليستيك أشوف في لحون تسلعقل أشوف ليون يغلط فكاس لا ديسيزيون ينس باش نضارو داكاكين سورفوتا ستيليد اون دي كونيكسيون في كالتا ارفايض ونزارا اشوف ذاشو يجانا كان ضارون لا دا كونيكسيون هاكينين الساكينين سي با نورمال اشوف يضرا لا دي كونيكسيون هاكينين انا عدي اي سورفم اد فيريفيو ذاشو نلهم لا دي كونيكسيون هاكي ديضران ودو على غورون سلعجلة
Normalement, c'est réglé, la connexion elle est rétablie. أخلاق يدون نستكمل سريدنا يدون هكاكين لا موفيز كونيكسيون واخيلا تفا فوسنا ماشي فوسنا إذلا دونك الساكنين جوستومون الميدنبوين غاف لافاف في الأنجموع تيضرون أزكا دغان إيضالين مس مفتاح العربي فوقاطون نجيزكا يبوي دوال غاف كرة تمثالي شودن لاجيزكا عندها يلاق لافاف لا ليغ دو فوتبول بروفيسيونيل عبد الكريم مدوار إلا قد سوفونت الراين سنتي تمثالي يعلقن أشحال هكي ثورا إلا قد سوفونت باش أدفيننت ثلوفا ولا لاجيسكا أدفيننت ثلوفا معنا وقبل نبدو هاد ساعتين لي زونجسترمون كاينين مع هذه إلا قد ناويين دي المسوير الأخبار كاينين الأخبار يستحزنن بيان سور أكاد تواليم ذاكيني دي التصوير هاكي الأخبار ديفان دي الصباحي ذاكيني عندهم أسرع ما يعدن إلى جياسكا مس رشيد بلحوت يبوض العفور بين الساكنين دي فرنسا الريف النونسي دي يوز تواغيث بوفريد dans un accident de la circulation هذا أحمر بين ودي فكر بين الصفر إيماولانيس دونك الناس إلا قاسيناوين ثاكينين لاجياس كان تعزان تواشوتيس اللي تساوي لاباج فيسبوك لا إل إف بي وزن تعزان تواشوت أن رشيد بلحوت أثر أحمر بين أثي جعل ربين داخل الجنة الرحمة إلا كان أتصرم بلين لا ديرنيير كوبي تربح لاجياس كان 2011 نسا إلا الإسلامي لاجياسكا دونك يقرب مليح لاجياسكا والحزن الحزن ينرنا على جايكينين أثر أحمر بين ودي فكر بين الصفار يمولان رشيد بلحوت 76 يسوسن ذي العمريس إمي بضع فوربي C'est un accident de la circulation ضرون داكوين دانن ضرون أكا تسحزانن تيكيون إبردان تشكين تسيلين ديز أكسيدون أكا كي تسوي الأرواح مالوروزمون أخير أحمر دو يفكر بالصبر إمولانيس دونك الناس أبدلوا عليهم دشو دينا متر مفتاح العربين بوغاتون نجيسكا عندها إماعات نسيليكسيونيد سنة تروفا يفين إيدي بيوم مس مفتاح العربي تم زواروث لي ركور لاجياسكا ذا شدينا في لسنت متر مفتاح العربي الدنسل الصوتيسكان سي با اون فيديو السيدنسل إماتر مفتاح العربي أريد وليم أكاداكيني ودنسل الصوتيس Allez, des réserves sur un cas que je vais soulever en dernier lieu, c'est les dossiers qui sont toujours pendants au niveau de la commission de discipline, au niveau de la Ligue. Zéro GSK, même s'il est en quatrième du classement général, malheureusement, il est lésé. On ne sait pas si on participe ou pas à une compétition africaine. Donc, le dossier qui est toujours pendant au niveau
la commission de discipline au niveau de la Ligue, les usages et les coutumes de la commission de discipline, c'est que cette commission est de statuer 48 heures après avoir auditionné les parties et puis tous les documents nécessaires qui ont relation avec l'affaire. Donc en 48 heures, il doit rendre son verdict. Un Kizram, l'an dernier, ça a quelques dossiers au niveau de cette instance. En 24 heures, 48 heures maximum, il sera la décision là. Idem pour les autres clubs. Exceptionnellement, à chaque règle, une exception, ils peuvent prolonger le délai d'une semaine ou de 8 jours pour des compléments d'information. Malheureusement, c'est un dossier qui exhale son pesant d'or de la situation actuelle, c'est le dossier de l'ESS. Au jour d'aujourd'hui, ça fait quand même plus de 2 mois, aucune solution n'a été trouvée. C'est vrai que le dossier a pris 2 procédures. Il y a une procédure judiciaire, que la Ligue et la FAF ne sont pas concernés, sinon on a une procédure disciplinaire ou administrative au niveau de la Ligue. La Ligue, en principe, à l'instar du statut de la commission de discipline, du statut de la FAF et de la Ligue aussi, la commission de discipline est dans l'obligation de rendre sa décision. باش نمشي حقا على السيتياسيون اكتويل. L'ESS, ils sont lésés, mais le GSK aussi il est lésé. On est quatrième à la solution de la situation. Est-ce qu'on participe ou pas? Est-ce qu'on va préparer ou pas? C'est pour cela que nous aussi, on sollicite, on demande à notre ligue professionnelle de faire toute la lumière sur ce dossier. Pour que le GSK, parce que nous, est-ce qu'elle va participer ou pas? Mais à tout cela utile, nous voyons, on a introduit une requête introductive au niveau des instances concernées. On a motivé notre recours sur toutes les entraves, que ce soit le bureau fédéral, que ce soit les articles de loi de la réglementation. Au passage, je vais encore demander aux instances du foot national des éclaircissements, en tout cas des réponses à nos demandes. Parce que ils sont à ce niveau-là, nous connaissons comme partenaire, comme club professionnel, mais la classe, on s'y met, elle qui met à qui développe. Donc, pour une dernière fois, on veut des éclaircissements sur toutes ces situations. GSK a eu des réserves. فوالا مهم باش يكون بس مفتاح العربي غاف تمثلت لي سونكسيون يتسراجون الى قاعده تسوا خدمت الى قاعده عدين لي سونكسيون باش تسمع كان كاع alors que c'est pas dans l'intérêt des clubs. Les sanctions elles font partie du jeu et c'est normal. La GSK, si elle réclame, est-ce que la FAF, la LFP, la commission de discipline, est-ce qu'ils vont faire la sourde oreille sous prétexte de l'affaire pour la justice sur plan peut-être pénal, et bien il glisse la corruption, suspicion de corruption, mais au plan sportif, il y a des sanctions qui peuvent être prises par la commission de discipline. Donc, إذ الحريش يري حريشين إذ مطر مفتاح العربي هذا السلطان يوحريش نظن عندها والسنة عندها لي ريزو سوسيو طاسي تساوين وتقليقا تسوين تقليقا ويت سنسمح سيساوي ويعني سي ناتورال. C'est naturel, الصوت توران هكا راديو تروطوار زيك توران لي ريزو سوسيو دولتني إذا راديو تروطوار
si on peut le dire. Hein. Il y a certains réseaux sociaux qui sont bien organisés, c'est des groupes, c'est de l'information vérifiée, etc. Là où il y a radio trottoir, la rumeur, la rumeur, sous la rumeur, la rumeur, la rumeur, c'est comme ça, أكيد تظهرون النتيجة نعاود شحال بريد فيسبوك آمن غفور سيدنا نوح حاشا سيدنا نوح إلا ذيس كلش لن ويد عاوجين تسكين ذيس بلا مدراد المال ذي حاشا المال نين إذن سداد دونك متى مفتاح العربي يبوي دوالا غاف كان يهضرون دي لي ريزو سوسيو باللي لا جي اس كا داين خيار ناس يديو الشركه يديو كومباني الدوله دنسا تليفون خدمنا كاي فعلنا كا لا ديريكسيون اسكسن اتسيتيرا اتسيتيرا داش يدي ماس مفتاح العربي ان هيك نكوني ونسمح سيسالا ونخدم على لي ريزو سوسيو نكوني لا اس اس بي لا جي اس كا تسدو اكني وتا اسيدنسل ذا شو يدينا متى مفتاح العربي اللي قلت النظام. Sur un cas que je vais soulever en dernier lieu. سولفيه ماشي ساكينة. Voilà. Au GSK, c'est une société par action. Non, c'est une société sportive par action. GSK actuellement, tout adressé, ils sont en train de travailler. C'est le moment de travailler. Tout ce qui a été dit, tout ce qui a été cité, tout ce qui a été publié, ça reste les réseaux sociaux. Donc nous, on ne travaille pas sur les réseaux sociaux. Donc nous sommes au terrain, on est là pour travailler, on est là pour répondre à vos sollicitations. Juste une réponse, une société étatique qui m'a privé les actions d'une société par action, c'est pas par les réseaux sociaux. Il y a des procédures respectives, il y a un acheminement important dans ces cas de figure. Il y a le code du commerce qui gère tout ça. Il ne suffit pas que c'est une information des réseaux sociaux et tout le monde s'emballe, tout le monde prend des initiatives de dire, si j'ose dire, du n'importe quoi. Donc je vous confirme que la GSK est entre de bonnes mains. La GSK actuellement, toute l'administration, ils sont dans l'âge-pied pour une nouvelle saison et toutes ces spéculations ne perturbent en rien la bonne marche de la société. فوالا ذا شو مدينا مس مفتاح العربي يند مشاهدي كانت تكسر لا سوسيتي تسشم الله طايرة تقمض يا ان كود دو كوميرس ريسبكتي القوانين تموت يسرون ريسبكتي دو سيت مانيير ماشي كان تروح اون سوسيتي اتسطف اتسوي لي زاكتيف لي باسيف لا جي اس كا ويغسطيني رفضت الشنون روح تروحهم اكن ان وان كرا يقدشن ذي فيسبوك دلوقتي ندي دونك ليسونسيال يتنجبد لا كونفيرونس دو باراس ماس مفتاح العربي ماتر مفتاح العربي بوغاطون لا جي اس كا يدي خدمن لا كونفيرونس دو باراس كاينين يدومن ازال 21 دقائق يفيدي بوين اولا كاين زاد ينغمسن فوالا نسكمل ذي تدويلتنا كيف كاينين اد نوغال غير الراديو جي اس كا يبدا يظلين القديش ينس ذيو الراديو اري تسدون ستاوي اليوتيوب بيان سور الى شان يوتيوب لا جي اس كا ذيو الراديو اري قدشن كل دور اسنسف غاف ستة مديث غاف ستة مديث ساونا ما سبعة لكن دي ضرامي ظنين وذي يعني غاف ستة مديث كورنا غاف تسعة غاف سبعة مديث زيت موران دي برانيين لدغان دي لوروب دونك ذاكينين لأين ديالا الولانا غطاس تلوفان يفيدي بوين الانيماتور لاشانا كينيا مس كلارين
يعني من ليميسيون هاكينير أطاس الحوايج في ديكوين أين ديالان الأولى غيما هاث ذاين يعني لي سوبورتور في الكوميتي ناسيونال دي سوبورتور يبوي داول غفا يكينين يناد بلي أزان 37 تغيوانين ديجا خدمنتد ديسقارن لي كوميتي نسنت شي عند بويتري داكينير خاطر كل تغيوانت لو جروب دو سوبورتور هادي خيار يوم ودي ولا ليست بويدي حضرنا الى دي مشاورات كينير ومن بعد ادي يروح هذا كينير نسالي يمثل لو كوميتي سوبورتور تغيوان تانية ومن بعد ذا كينير ذي تيزوزو خدمن لاسومبلي جينيرال الميت بوينا بويتي غيوانين او كذي غني ذي ثموني مخالفن تموت في الجزائر خدمن كوميتي ناسيونال سول فوت ارد خيرا ويد أري مثلا وفرينا لو كوميتي ناسيونال كينين أري قد شنا ثمان جيزكا أفوس دكفوس أكن في دينا شي ملال ينادي لا قاسعون لا فيزيون كيف أمن كونين ماشي كل يوم نادي جبدات جيا ويضا جبدات جيا دونك هاد السل يمس كنارين سالم دي بوين غافا كينين أول عندما جبنا دو فوتون أونسيان شوية مسالم كلارين خلطي بتيت كومبوزيسيون هكاكيا باش دوالي ما نويد مسالم كلارين دونك لانيماتور هذا شو يدينا غاف لي سوبورتور الثلاثي. Le comité, la création du comité du supporter où je décide hier, c'est un point très sensible. Le comité du supporter a toujours posé un problème, la GSK, un comité de supporters représentatifs à l'échelle nationale. Donc la GSK, c'est la GSK qui a des supporters à travers tout le pays, à travers le monde entier. Donc nous connaissons القانون لا تسون القانون بلي لا SSPA سال دروا أما السياسة أما لا SSPA سال دروا pour créer un comité du supporter. il a شركاء ومدرسة القانون أدروا ناس من أساسنا في القانون ومزيان الحاجة سبحانه بلا القانون دونك وكان ماشي أشوف قال القانون قال القانون لا SSPA تزمر إن السياسة زمن لا قال l'association attiré le comité du supporter لا غتقبل ils vont créer un comité du supporter. Donc, pour avoir un comité du supporter, on a choisi la deuxième option, la GSK a choisi la deuxième option, c'est d'essayer de toucher l'ensemble des supporters à l'échelle nationale pour les faire participer à une scheme du comité du supporter. Donc, les حاجات المسقال من الأمريكان ماشي toujours demain la GSK créer un comité du supporter, c'est un comité du supporter, nous on va l'accompagner pour sa création, il va être autonome. C'est pour l'accompagner, c'est pour essayer de toucher un grand nombre de personnes à travers le pays. Nous avons déjà de la page Facebook de la GSK fait de l'information au niveau de chaque commune à l'échelle nationale. Les supporters Galassel, un représentant, un boîte mail du club, déposé. Jusqu'à maintenant, on dit que il dit que déjà les représentants, les listes, nous avons joué à d'un peu partout. Alors que nous avons au moins 100 représentants de l'Assemblée générale, il va y avoir des élections démocratiques, il va y avoir un comité de supporters qui va être représentatif au niveau national. Le seul interlocuteur, le seul interlocuteur de la SSPA, ça sera le président du comité de supporters. Le président du comité de supporters. Voilà, donc l'essentiel, le point qui est là, bon, يكسبليكي d'un peu plus الحوايج يشدنا الوياثينين فوالا دوكي ليسونسيال يتجبد لانت الحوايج نظن ومن بعدهم تنتي داخلهم دون اون فيديو ابار عندهم تزمرم
l'essentiel, on synthétiser un peu Radio GSK, c'est une vidéo à part, en dehors de l'émission. Voilà, à savoir, le micro ouvert pendant que donc le micro est ouvert, à savoir, سعيد مثلا هذا هو الموال الصواب غرون فوالا الساكنين يفضلون الاخبار يستحزن يمي بضعف به ومس ونزور ابراهيم طيب ديون الاخبار دبوين لا ديريكسيون لا كولتور الولايه تيزيوزون ديون وعزين توشلت ابراهيم طيب هذا احمر بي وماس وديف ربي الصفار مولانيس اكن مالان نسات ربي أزول مجيد العسلامك أزول دم سعيد أزول مسفريد أنا مشتري صباح صباح الحمد لله يشتي صباح ويد صباح دم سعيد قرانا يا غزار دونك هذا إذا كان هو شو الكلام بالحوت دونك سانجو مسيو سي تريست بين شرب لي ساقي بدرا فور بيت دونك يترحم ربي يكون كذا مثل يجوزنا بالصبر ما ولينا نسون فوالا دونك تزغر دموع سعيد تبدا 38 دوغري لازم هذا بالمضى 40 سورتو سي كيدينا فرانشمون سي يباري 40 دوغري هذاك نثوض دموع عند هذاك نثوض سيدي دايوغ ميم ساست فو ترونسبور تيرمون كي ترو دو موند داخلني تو سا دونك يتعطيكم ميم فوزارني كما نقول راك ناس با فاسيل يعني لا بدي نقول كي كذا انت مسكين دونك تقول هذه دي بلاصتي قلت شفنا وقال جوستومون فوالا اذا كذا نقردون واقيلا ils ont annoncé ça 2 mois ça c'était canicule donc est-ce que كمان الخميس ah ouais donc il dit c'est pas facile voilà donc أميك السكينة تروح ما تنجمع منها وتنجمع مرها غمك سي 2 mois ça سيجي نروح comme d'habitude donc chaque dimanche نتنجمع ذهين لا أتمنى يدنا mais malheureusement que on a décalé c'est-à-dire ونجمع لك 8 كين دونك نودي بنروح انا نودي بنابري في 3 دونك كيني ابراهيم راشد عندنا فيرا 13 Donc, nous faisons vers 14h, après, comme j'ai fait, par exemple, vers 16h et tout ça, donc on est décalé, c'est pour ça que باش نخدم ان ديريكت خاطر وديريكت يعني على كل حال اكن 8 نعرف كيف دونك نهضر نفات راينا صدير ما مراشني صدر اما شارجي باش تسيولا راك تفهموا دونك ثورا نتكمل كي قالت شاك ديمونش تسمى قالتنا دونك هو اللي بغينا ندير مرحبا صافي دينا توجور دينا شاك ديمونش اماجي يشبيد ربي الى قاسفيكسي مانورير فيكس تسمى ما الى 14 سي 14 ما الى 16 سي 16 وي ما تستير دي 13 يونا ديروح 13 من بعد يروح يونا 14 يروح Donc, fixez un horaire, il nous laisse par exemple à 15 heures, heure de nuit. Tout le monde à 15 heures. Oui, voilà, donc, voilà, à partir de 14 heures. Bon, معليش. ثورة تفسد أشو نهضر سيلي. Donc, le plus important, الدموع سعيد, le 30, le dimanche 30 août. Donc, il a قداسون, في 4 ساعات نهضر ولا شني. Donc à 14h, nous avons l'association le dimanche le 30, surtout c'est qui que ça. Donc il a des points pour faire c'est-à-dire un ensemble général.
يا نخدم كان ديريكت بيان سور دونك هاد كي نون ديريكت تو سا دور راشي نساعد دي بواد نهضر ام ذي ام شات دنكرا هي شو مان صدر اشو لي زوبجيكتيف لاسوسياسيون كي تو سا دونك بين نهضر فاش تلاقي ensuite انو ولا نمري ايثيكال النظام باش تدنكراي اوفيسيالمون en plus à désigner les nombres يجي le président le vice-président le secrétaire et tout ça donc oui on a deux dates le 30 inchallah on va fixer une date et le deux dates est inside donc le dimanche le 6 septembre là le dimanche d'après le 13 septembre ça veut dire c'est les dates donc fixé après le 30 soit le 6 le 13 ذينا ديزيني هكذا يجينا صدر l'association en plus c'est la naissance l'association voilà donc كي نهضر donc même chez des mois عندها ما تخدم des émissions dans ترابلي ديك هي كيدينا après تفهم كاش يعني الغاشي كي جوست كي يعني سو مثلا صدر في l'association هكي donc كي كدنا صدر سيتي l'association des amis de la GSK donc كتير neutre on se doit que l'objectif non admission que les supporters donc les gars comme le match présenté avec une article ensuite les supporters aussi donc ainsi نعاون اكيد الناس تدير même les anciens joueurs donc on les invite à qu'ils se même مش كان نانفيتي par exemple ادرس نهضر كنا donc كنا خدمنا كي une émission en direct ادوار راشي tout ça donc نعاون كما عمل هكا tout ça en plus on est c'est-à-dire GSK si jamais حوايجها on est là il y a pas de problème donc j'aimerais maintenant نشوف ملي خاطر كنا نريدو الوا parce que on est que des amis de la GSK mais si jamais حوايجنا on est là donc نعاون il y a pas de problème donc هذا ببري تسمعنا شو جمال فوالا ادرو سبيسيالمون روايتيني ومن بعد اماجي فوالا فوالا ده مساعد افيك بلوس دو ديتاي كويس مراتيلي لا سونتي دينا فينا كويس ومن بعد لي جون يفون شوازير بالعاده تخدم جروب تسملي الماء كويس تاع سوبورتور تسمع خبارهم تسمعهم دي زيمال كل يوم هذه سواء لي زيمال بياض تسمعوا المدينه تاع سوبورتور بالعاده تو بون شوت ok. Non, ça veut dire c'est c'est là parce que moi je le comprends. Tellement que la Chorégui, en plus, raché parce que là, on va construire des Français, des l'Europe et tout ça. Donc, il y a c'est Saint-Denis, tellement qu'il y a trop de monde dans les transports, mais c'est surtout avec la température et raché là et tout ça. Donc, il y a des ça veut dire الوجب كذا اللي خدمنا هذا قام يخلق فرونشمون سي ضزر شي زري دونك لي شوز وديبلاسنا في الغاشي دونك ان شاء الله على طول قد سن كي كيدينا النهضه اون فا فيكسين دات وهذا تيري طيب يا مجيد وتعاود انا نتسي خاطر تعاود انا نتسي نيض دايلي لا ثمرتي فوالا قاعد عطيك سعاده محمد كيفاش ربي يعطيك تنام ان شاء الله سلامة تنميرت دونك إيماجيد دي بوين غاف لاسوسياسيون كينيا سوفتيين يكزم رابيدمون ماجيد فوالا وتمارا كذا سونا ماجيد كان رابيدمون خي ما توالط حفصة الأينات باسكو مولاش ça donne une mauvaise impression la technique la technique de Instagram. Donc, Moulèche, ça donne une mauvaise impression. Voilà. Azoul. Allô. Allô, oui, la Slama. وهذا محمد. لا سلامك. أزول في الأول. أزول أنيوا. فيصل. لا سلامة فيصل صباح. فيصل سيزي وزو صافا الحمد لله يكون وين الحمد لله كازلها اليوم دم واحد دم واحد السعيد بيان سير صافا الحمد لله ديجا غادي
فيصل chaque dîner de Mohamed, chaque dîner, connaît toujours le sujet d'actualité nationale, comme d'habitude. وي لأن الحمال لأن سوشون تريسبيريان لأن سوشون هيدن سنكار سوشون قالت موحد ابسوليومون chaque dîner, tu vas dire que la saison prochaine, elle s'annoncera difficile de moi. وي ابسوليومون Elle s'annoncera difficile. Il y en a, c'est un problème à l'interne. C'est un problème glen. Contrairement à ce que pensent les gens, وي la direction elle est d'arrache-pied, matin, soir, jour et nuit. Que ce soit un toilette, que l'encadrement, que ce soit avec les jeunes pépites qu'ils ont recrutés, avec l'arrivée de Chahneta et tout. وي Mais les gens voient autrement les choses. Donc là, ça s'annonce difficile. Hein. Moi, je vous Ouais. le dis. Non, فهمك Ça فهمك va me faire كل يوم تكمبلوتين فيك كل يوم كل يوم ديسوي هنا ديسوي ليسونسيال ماشي الملال محسوب الوقت كاين يرحل En réalité, c'est comme si, c'est comme si, et non, فهمك, c'est comme s'il y a une cassure quelque part, normalement, il faut la réparer, il faut essayer de réparer la cassure qui. Qu'il y a une cassure, oui, زرا دموعات ليفر سيبورتور oui qui accompagne il faut Ouais. accompagner appareil si ça marche pas au bout خاطر تولي ماشي تصن 30 طون فانا تدخل من الخدمه دي 30 mois 30 mois ça fait 2 mois absolument. إيه. Ça, ثورة لكن سماسني ودي سماسني يرفيفن الله جيسك oui, فوالا انا كيسمى هو يخدم لك لي تركي توالي يوم دي كان الصباح عندي كاس عندي قمال عندي كاس انت يخدم في كل طورشني في كل سوكوستي في كل سبعين في كل صار في كل سنة شو بوه شو خسارك انا مش فيض سوراقي وتيك تدرمو حنسي سوفيتال دالجي مش فيض فيصل, باغي سوكوستي مكتير لكن وعرى القبيلة دمو هي لو كان ندوك لدموحة هي لو كان ندوك هي لو كان ندوك لدموحة oui, أنا أعرف طبعا. L'essentiel, j'appelle pour apporter mon soutien oui, à la direction actuelle. Inch'Allah, ندوك إن شاء الله. la participation est guerrière, c'est la كاكي. إلا وقبيلي غادي أنا نصوب على الجزائر نخدم سيتي. لا خاطر فيصل فيصل بركة. محسوب لا يا خاطر يا فيصل بدل السوجي إذا شفت لنا ذاك يترك ولا كذا يعني. لا خاطر. هذا واحد كوني. خاطر فيصل شو بعد كوني يا بركة يا طمسخرينك يا. Je suis pas d'accord avec la Dora qui تسوي لك كذي. Non, خاطر يا ولاد سميتي بيتي بكوا فيصل. الله يسهل. bien sûr, oui, كشينيس ايلاندي هنا صندورين نديرو من بعد تصدق هنا خاطر وتوزن لها دوري الحوايج كاينين خاطر وتلعب نايس باسكو كشينيس تفرض هنا بيرسون تكوني مي كسبينا ذاكينيا الوغ خاطر بس non خاطر الحوايج كاينين والسيرة كيسكي سي باسي الجي أين؟ qu'est-ce qui s'est passé à Alger? Almas, il n'a dit rien, il a été convoqué pour s'expliquer. Non, Khat, il est honnête. Faisal, merci beaucoup. Aya, تعال خير فيصل. لا حول ولا قوة إلا بالله. هكا بدي اروح يوم ليش خدمه تفضل تعدي قدام زول تلعب الله ليغ دي شامبيون اوي لا بروميير بلاص ولا شويه تكسن تفضل تلعب الله ليغ دي شامبيون دوزيام بلاص إلي كون دوزيام بوزيسيون تفضل لا كوب دو لا كاف خليك الى تروازيام بوزيسيون خليك الى كاتريام بلاص
في السبة ذاك كيعجبن نكيني جي توجور سوتوني لا جي اس كا إلي على كاتريان بلاص تولا ما فهمت لي ديسيزيون يعني مود في غندير اللوم كان كمانيم لا جي اس كا لي سوبورتور ينسن لي ديريجون ينسن أي لوم من كمان نسن يمبون الحالة كينيا باسكو مراو الحالة غمثاكيني ذنوثني ولاش وثني الصوت الرواية كينيا خسروا لي ماتش ذاكي خدموا لي ماتش نول ذاكينيا هذا ثنا دون كاتريان بوزيسيون ما يصح تريد لاكاف العالم والصفر وثلاث مرات تداوي سي كوم سا ولا شوك اقتصاد نظام خدمة لي ركور باش سي فري لا كوميسيون ديسيبلين إلا قد ستاتوي في الكان الصيف إلا قد ستاتوينا في الكان المولود ديال الجزائر العصمة باش أذينا تذبرت تلوفا ومن بعد دينا ما يباند لا جي اس كا اتسالون بوزيسيون وينات اون بوزيسيون باش تلعب لا ليغ دي شامبيون تلعب لا ليغ دي شامبيون أين ذاكيني بورا وي بورا نو في عجيبها لا بوزيسيون تروح تمانيفيستي تروح مالتا كيني سوي كونتر كيني سورتو الحوايج مثاكيني وهكذا ذا قمار وهكيني فوالا سورتي فيصل فوالا اش ما غير باش نكونو ندير الحوايج مثاكيني نو محسوس حاجة شتيني تخمر المهم ديال الخبارات بوسكينين اللي غاون ديرني يظلين يغلي ديونو شيش تحذروا تفعل وين لا داويز غندير الباطمات يظلي مالوروزمون يضرد يون لاكسيدون يفين مدينة وصفون مرة تحزن في اللاسيمين يونو شيشي يسعى 4 سواسن ديال عمريس يغلي ديال 4 ايطاج ويبغض العفو ربي ذينا الكونكان فاحمى ربي وديفك ربي الصفار مولانيس بالعالي المحاضرة أتغفلو ذا قرود أتغفلو ذا قرود ديزمر ديال فوزار دي شكلوف فوينا في لابور ديال البالكون يزمر ديوقم نتصورس العاب ويزرع هذا الشيء لن يوصل 4 سنين دونك هذه يغفل كاك شي طحيو أنا تفكاش حاجة آثن تضرد سيان تاكينين تفكر بالصبر مولانسن باسكو ذاين يستحزنن اسواتاس إضلي ديغن ديما ديون الباتيمون ذي طريقوانت سوق الاثنين عندهم إضلي كاز اليوت تمس يوت الباتيمون ذي سوق الاثنين يحود ربي وثيلارا صلاح وسنسن سلعجلان إميدارزان سرفس أكو إمزنا عندنا باش سنسن سلعجلان أدري كان ذي ثمان في جايز السكين تحبس لاكرايف يخدمن دي لونتربريز بورتويال في جايز 21 بوسنة كاينين يخدم لاكرايف وستانيا غافليون بروسي فيربال عندهم اتفقا امكار والن امكار تجدون ثلوفا الزافية خداما اكو لا ديريكسيون هذا خبر سالية كيني ديفوندي جي بونس دي قارن بلي دورينافون على جال يما خصني دايما خصني دايما اعطاسي السفوغن يجمعان ديك خامني تسكرا دونك هنا كان جي بوست وتسكر كالساون وستجاريون دي سفار كثار 100,000 دينار 10 ساعة المعنس 10 مليون داش وين يبغان أي حوايج كثار بوايا يزمر دي ترونسفير يديرمن ستساوي تسقارن ترانسفير دو كونت ا كونت نا شيك سيرتيفيي أطاس تساوي لات نظام مي يديرمن وتسكنا كثار 10,000 10 مليون كثار 10 مليون نوثي السنة الساكنين اللغة كان غير
وطن كوفيد ينرنا إثيكة النظام دي في موت الجزائر ينرنا 521 يبدا نيرون يغلي الوسان ذين يستوضن غير 35,160 يبدا نيرون دي في موت الجزائر طالعين كوفيد 19 لو كورونا فيروس بظن العفور بتسعة ذين يستوضن بظن العفور ب 1360 يمدانا بظن العفور الجزائر أنا رحمة ربي وتفكر بالصبر مولانا السنة الحمد لله حالا يريض لي توسع 423 دانا يديفون دي السبيطرات من بعد ميدوان داين يصوضن حلا 24,560 دانا يدوان ذي السبيطرات نتمورث الجزائر الجزائر ثمانات دينا نصوى تصير يغلي الوسام وطن كينين عندها 66 مدانا يظن يغلي الوسام بوهران 59 ذي شلو 42 ذي أضرار 34 ذي بسكرة 28 ذي بليدان 25 هذا سمحي كان ذي تم الولاية تزوزون قال السمن زون نغوش تم إذا سوي 98 أيام دانا ديفون بوزيتيف لو كوفيد كينين وبظن عفور بي 21 يوم دانا أثناء رحمة ربي وثن جعل ربي ذات الجنة ذا رحمة سامدين تنتيزي وزون إيه وظنن أطاس برسك النص 42 يوم دانا إيوان و9 يوم دانا إيوان العفور بي في بوغنين 11 يونان عين الحمام 9 يونان وانا يفضل اخبار تمدي ذاكينين إن داكين أزل 140 جزائريا إيد الشم دولة تبوثني دي تاميوني مخالفا الدونيت 140 يمدانا إيد بوين ذاك الولاية تيزوزو على حساب رشيد غدوشين سيسميس ديريكتور دو توريزم هذاك دي ولاية تيزوزو دونك بوينتني الوكيلات لي زوطال ليسانسيين إيلان هذاك دي الولاية تيزوزو فوالا دواكينين إذا سالني ونيت خير الساكنين ولا كتولي ولاش تعجزن هذا السيولم نطلق داخل قرام تزويلتنا ونينيغ جاكون ذي الخرلانة نرجو أنا نشيطوه لو مدي تصوضا ذي كندا شوية ورطار تسليمة في اللسنة كويث شحال يكون سلاراني مخلوف ونسلاراني محمود شحال يكون سلاراني إن شاء الله يبقى بيان يعني نقول في محمود السوالد تكفرين سنسلية السيدي اللين سيتسلم في اللون كويث مقران ذي فيلادلفيا لا كاليفورنيا عن ستي سوالكنين وإذا نتوسن سلالة شحال كنين نسلم ثلاث مرات إن شاء الله بخير وعلى خير voilà en attendant هذا السيول هو بعض ما يقال ديالنا ولا نكونين هذا الدناوين أو ندن ساعتين الناس السكينين يميدو دار يضبين ودار نكسقارن يدير بلالين ودار يدير بلالين في داس كثير تنزولو تتسليمة في اللاس السينة مبروك لايدي ودن ملالا راه شحال هاكينين يتصور هاي كانت وليم ذاكينين هاد الفيروس يلا أحسن مريش تسلمت ذم دياز يتساوي ذم دياز فوالا يعني يخدم لانيماسيون ساعة ميسيون ذي ثمن دي بابا تلفزيون يتساوي بخير دونك أسيد نسل يدير بلانيو سوفي كان أنا السليم يدير بلانيو عند الذكي يدير بلانيو هذا نسل إذا وشتي يقار
حندوش أدنسل إثاوشت نفطع حندوش إثاوشت يعني فؤاد دي سوالن الزولة فؤاد العسلامة Zula Dan Mohamed, Zula qui me suit الكل. J'espère que vous allez bien. والله صافا الحمد لله يشتي صافا Ça va très bien Dan Mohamed, ça va سولف الله ونكون الله, ça va الحمد لله. الحمد لله احنا يحمل الحال كاين مثلا غير محمد الحمد لله كاينه. ولا متدينا سكيلي وين ماكينه دي 40 دوغري باري ناس نقندوني تاكينيا. Bien sûr, c'est entre 35, ça peut monter jusqu'à 40 dans certains endroits. Donc c'est vrai, c'est la canicule. Le jour et la nuit presque les mêmes, c'est la même température, elle ne baisse pas. Elle ne baisse pas. C'est inquiétant, je c'est inquiétant. Bien sûr, c'est vrai que pour les jeunes, il n'y a pas de problème. Oui. C'est plus pour les personnes âgées. Absolument. Les personnes âgées ne peuvent pas supporter la chaleur à Guinée, donc ils sont obligés soit de mettre la clim, soit. Voilà. Donc, c'est difficile. Absolument. En tous les cas, même Gvara, les parcs et tout, le direct Gvara. Ah oui, hein? Qui était segui, je m'adapte un petit peu tâche que ça a. Oui. Dire les parcs blindés de gens. Ah oui, voilà. Ah oui, bien sûr, c'est le Gvara, les Nas, la Rambam, enfin. لازم en famille تسيقبرا même temps après avec des ناس تواهم نزلحون شوية et tout. دقيس les vacances c'est vrai dernier دقيس les congés. Oui. Bien sûr, le congé لعبت سوف أنا ودي voilà. سوف شوية donc voilà. بلا ما تسوى دي محمد غير كان بلي كذا أتسوى تسمع رحمة l'ancien entraîneur de la GSK, Monsieur Rachid Belhout. Oui. Alors, j'espère qu'elle va l'accueillir dans son vaste paradis. Voilà, c'est une triste nouvelle, mais bon, mais c'est guide de Nice, on va tous partir. Absolument. Voilà, t'as laquelle bonne que que ce soit le site de Sina de Hamarbi, Absolument. Les bons derniers, la Forbin, Roumas, ونزور ابراهيم طيب هذا احمر بويد انسان احمر بويد محمد voilà c'est qu'il donne un sourire dignifié, il n'y a pas que le corona qui tue. Absolument. Voilà, donc il n'y a pas que le corona qui tue, donc mais quand même il faudra quand même faire attention. Oui. Il faudra faire attention que le corona c'est pas encore fini, c'est pas de la plaisanterie. Absolument. C'est pas de la plaisanterie, donc il faudra toujours faire attention parce que je pense que ce que j'ai remarqué à Mohamed, c'est que la majorité de laquelle ils ont tous un peu baissé un peu la garde. Baissé un peu la garde, et ça veut dire au départ tout le monde ils font tous attention, limite ils sont tous angoissés. Sur les cas ces derniers temps, avec le temps les gens ils ont tendance à baisser un peu la garde. Absolument. Je ne sais pas pourquoi, voilà, donc il faudra toujours faire attention. Il fait des là, même avant, même l'exemple de France, le confinement. Oui. Le confinement avec France, il a duré longtemps. Quoi. Absolument. Il a duré longtemps, mais à le coin, les masques qui étaient avec France, ils ne vont pas faire le confinement. Ah oui. C'est parce qu'il n'y avait pas de masque. Oui. Voilà, c'est pour ça qu'avec pendant le confinement, ça a duré longtemps quand même. Ça a duré longtemps. Le coin les masques, ils ne vont pas faire le confinement. Ce qui fait que, à ce moment les masques, ou les masques de la Chine, là, je ne sais pas où, ils ont fait en sorte d'avoir justement la quantité nécessaire. Et maintenant, ils obligent les gens à mettre les masques et il n'y a plus de confinement. Absolument. Parce que le masque, il remplace le confinement. Absolument. Voilà, donc il ne faut pas hésiter les gens, mais alors on est dans un endroit, il y a un public, il y a un tasse de tout, c'est préférable, il y a un masque, c'est préférable. Absolument. Voilà, dans les magasins, les guides français, pour l'instant, c'est obligatoire. نكوني ذاكينو لا راه طاسيش زين فؤاد
Il y a beaucoup de gens, ils ne sont pas concernés. Hein. Ils ne se sentent pas concernés. C'est malheureux. Le problème, c'est dangereux. C'est un comportement, il est dangereux parce que ça peut mettre en danger la vie des personnes fragiles. Absolument. Voilà, donc ce n'est pas les qui sont jeunes, ça ne va pas se voir sur eux, mais les personnes âgées, ils sont très fragiles. Absolument. Il suffit de les toucher original, le Covid à Guinée, ça va attaquer leurs poumons et tout, et là, c'est vite fait. Voilà, donc il faudra toujours faire attention, il ne faut pas baisser la garde. Hachema, au final d'un vaccin, etc. À la fin de l'année, j'espère que tout va revenir comme avant. Déjà, bien d'avoir un dossier, un peu l'actualité, j'ai vu que... وينات الله كان الله جيسكا يعني راديو الله جيسكا ما تسلي سمعت ولا لا فيديو. Oui, exactement. J'ai suivi un peu l'actualité ces derniers temps à Guinée. Bon, je vais commencer par la radio, c'est un peu plus... voilà, donc la radio de la GSP, c'est une bonne chose. Oui. Une bonne chose, et allez, ça va créer un contact direct entre les supporters et la GSK, voilà, tout simplement, tout court. Ouais. C'est ce qui manque, parce qu'il manque un peu de... Comment dire, ouais. C'est vrai que la première fois, c'était juste une première. C'est juste une première, donc c'est plus des annonces, des intentions, des charactères de mens, la radio, etc. C'est plus ça que l'objet de la radio, c'est-à-dire des entretiens, تصلح حوايج في دينا كاش واحد عدد ساعتين انورجسترمون بوينات الانيماتور كاينين ستانم كلارين بويداوات ولا شو غير تخدم لا راديو كاينين فوالا espère que ça c'est une bonne chose parce que ça va créer quand même pour moi c'est jouable une fois par semaine ça a une semaine une semaine pour préparer un peu leur programme de samedi soir en Amérique. Pour moi, c'est très faisable. C'est très faisable. Il suffit de s'organiser, il suffit de voir le rubrique, comment ça va s'enchaîner et tout. Ça va être quelque chose de très sympa. Donc, qui va créer de la communication déjà entre les supporters et la GSK. Et en même temps, ça va enlever les ambiguïtés. Ils peuvent aussi informer aussi les supporters des nouveautés. Voilà. Et à chaque jour, ça m'étonnerait qu'ils peuvent tenir le rythme de chaque jour, je pense pas. C'est difficile. Une radio, c'est difficile. C'est pas facile. Il suffit de la partir dans le travail, je vous en dis. Même si les démons, j'imagine, c'est le cas. C'est vrai, c'est difficile. Nickel, parce que bon, je chez moi, donc nous, je fais pas vraiment un travail poussé, un vrai travail nous tenir, une fois par semaine, il a vraiment au sens professionnel. Ah oui, c'est la qualité. C'est la qualité. C'est l'heure, il a des entretiens, mais qui c'est vrai, un peu libre dans ton... Voilà, je suis libre de mon temps, je suis libre donc, il a passé plus qu'une fois par semaine, il a vraiment une émission riche. Ah oui, bien sûr. Voilà, il est cool. Exactement. Avec des rubriques, qui vont commencer par exemple les informations. Après, l'équipe ils vont informer dans un premier temps, ensuite laisser les supporters intervenir, on a invité quelqu'un aussi. Tout ça, c'est des choses qu'ils peuvent faire un programme, tout simplement. Moi, je pense, une fois par semaine, ils ont largement le temps de préparer une émission de soirée, samedi soir. En plus, samedi, franchement, c'est très bien parce que il y en a, même l'heure qu'ils ont choisi, c'est très bien aussi, parce que ça va toucher la belle des Linksmouth, même les étrangers aussi, c'est-à-dire ceux qui sont à l'étranger. Absolument. Parce que samedi, c'est le week-end, en plus vers les 18h, 19h, heure française,
par exemple, ça tombe très bien. Ça tombe très bien. Voilà. Absolument. On leur souhaite de réussir. Voilà. Voilà, on leur souhaite, on ne demande qu'une chose, c'est de faire quelque chose de qualité. On ne demande pas, c'est de faire quelque chose de qualité. Voilà. Il faut que la GSK soit un exemple dans ce sens-là. Dans ce sens-là, voilà, ça va créer de la communication, etc. Même l'émission que tu fais aussi, c'est une émission originale. Oui. Ça veut dire que ce que tu fais, c'est, c'est pas, c'est autre chose. Comme tu as dit, c'est une émission dynamique, tu parles de tout déjà, tu donnes la parole aux supporters, c'est de manière indépendante. On a besoin aussi que ça soit comme ça aussi. On a besoin d'avoir quelque chose, une fenêtre de communication qui va nous permettre de parler de manière indépendante, pas parler directement à la GSK, voilà. Absolument. Donc, voilà. On sera toujours dans tous les cas de Mohamed pour tes émissions. Je sais, c'est pas. Déjà, franchement, de Mohamed, ce que tu fais jusque-là, déjà, c'est très très bien. Eh ben, merci. Franchement, qu'il est audible, et quand j'ai vu comment tu faisais les émissions avant, c'était mon rêve, Nias. Si je peux au moins, si on arrive, au moins à faire comme tu fais là, maintenant actuellement, c'est très très bien. C'est animé, tu passes en direct les vidéos, les photos, la musique. Franchement, tu maîtrises bien le truc, franchement, c'est très très bien. Vraiment, ça fait vraiment plaisir. Voilà. Espérons نسعوا القوة غنتكمل هكاكي وخلاص وما يطرتي. De Mohamed, de toute façon, on est là, de Mohamed, on est là, voilà, en tous les cas, on est là. Donc, tu as le confinement, les problèmes qui corona et tout. Et voilà, donc, mais il n'y a pas de problème. Merci beaucoup, Fouad. Merci. Voilà, donc, voilà, de Mohamed, je ne vais pas trop tarder sur toi. Je dis bonsoir à tout le monde et puis on dira à très bientôt. Et bon courage pour Mohamed. Merci à beaucoup. Merci. Merci Fouad, donc du Gounaouel qui nous a encouragé dernier, nous a soutenu dernier au soirée parmi les donateurs de l'émission Athénium. Netsan, une figure parmi les premiers donateurs. تنميرتيس وتنميرت يعني يدعونا لميسيون عتينين باش تدو مازالت تتكمل داشو يبغي غادي نداوي غادي غنتسدو غادي نتساعدي أمتي سقارن يدير بلادي exceptionnellement à l'occasion de l'anniversaire de la GSK أو نتساعدي يدير بلالين حمل غطواشين ينس تيزلاتين ينس ذي العريثان تيدير بلالي توليم ذي التصويرة يكينين هذا الفرس النعونينا أحسن مريش ذا مدياز وذا ميارو يعني أطاس الخيشة ينس يديفون ستوتلاي النظام ولا يدير بلالين يخدم يعني يورد يعني نورا مدياز والسوفا ديز ألبوم يعني أنا سعديت مشبغامين فاوش فضل حمدوش تسخيلك مولي تمليض مسياك قعدة ومحروس تتنادي في ثدة تزريض وما تفنت ديك بوقروس تتنادي في ثدة تزريض وما تفنت ديك بوقروس أني غيب الطاح مذوب
مذوش ذا شي ذا السبة ومحروس ما تمقبط هذي نغير ولد سيد حبوس ونحسب غثامي ما قاعد نفل وماشي دروس ونحسب غثامي ما قاعد نفل وماشي دروس ثنايك الطاح مذوش أبغد هدر ذا يملاه هذا الشي ذا السبة ومحروس يساولي يدغر سفغان زغمان فولات غمر تتعوس الخبر ذي تدر فيك زغمان فولات غمر تتعوس الخبر ذي تدر فيك زنزانين هذا الشي السبة ومحروس أهوي غسلك يهويين فلا سورة كفوس يحمل غثي حملي فلا سورة كفوس يحمل غثي حملي ذفو محروس غم ياكل جرينس زقرتي الضرب وكرموس يتروي يشرح يزرينس واسمه حوصد صبين يحوس يتروي يشرح يزرينس واسمه حوصد صبين يحوس أبغد في يا ونوس أروح هذا عجل غديك وردت عقلنا الهوس يتهاست اللي انت يريك أسصر رقيقي ومحروس يتهاست اللي انت يريك ما يكسر رقيق ومحروس قد اللي انت يريد أسصر رقيقي ومحروس قد اللي انت يريد ما يكسر رقيق ومحروس قد اللي انت يريد أسصر رقيقي ومحروس قد اللي انت يريد ما يكسر رقيق ومحروس تنميرتي يدير بلانين حبيبنا يدير بلانين أنا زورنا مقران تسليمة فلاس لما مقران غاف تواشي ناس ينحمل سواطاس إلا قد انتي ديكوفريم ويدو تنتيسين العالي تنتيسين ما تسعى من الزهر هذا تفهم un album c'est quelque chose de formidable. Toi, Chis, Hamladent, ومثني ديكوفري هذا مطاس إزالبوم باش نتوزعم يويض يتحملم تواش العالين يتصغنين نسمعنا تواش نس فوالا تسليمة في الكيدير تسليمة في حسن ديرنين حسن مريش كوفيد كي رويا تراود نسولي لها وما في كدنا نسولي إلى ميزون دو لا كولتور وخام سمو معمر مالوروزمون ثين ولايتين يفوك هو يكينين يحبس أكوا يكينين
إيه كاين يشبه ربي نبض ثقيرا التدويت خاص حبسا لو فايبر أدرى الفايبر ميلا ويفان السيول يا با بروبليم أنا نوكرا مطعم هذا السيولم هذه كان وين تنتسقارني فيصل وإلى قرا تسكشمو ير تيلوفا ما هذا كنا ربي نكونين نسيين نخدم اون ايميسيون كونفيفيال ونتقلب على نكونين ماشي باش نخدم فيها ولا جوست نسمي باش ادراوين يسالنا فين عانا معنا لي زاكسيون لي زابيل à faire des actions, à suggérer des actions, nous pouvons نقبلها ماشي ذاتيين أردت القارم ما هذوك ربي جوتا نيانا نكونين نخدم نسيين نقرب تيكتيوين دايا مي أين نظن كويس شدات نظن نكونوش نتنزمير لا دا يونا كانوا كاينين إلى عمر تورا ماشي الوقت ديال شوية شدات اسميلات الشدات شويتات نخدمين من زمان نوضع كنقارن نميليتي أين زمار تورا ذاين تورا خلال علاج دي كرونيك دي مالادي كرونيك لي كرونيك من زمان أو لي مالادي كرونيك نتقابلي تنسدواوي دونك نقيم في جوتا كان ما هذاك الربوط سوي ثرا غير تمثال النظام وسنتزميرها لا يكلف الله نفسا الا وسعها يهدى ديال القران إنك ربي وتكلف على بنادم حاجه ميزمان يخلقيتي ديال الظاهر هذا شي ميزمان وكبان دا يسيدينا كرا يناس خدم ما يموت زمان دار وتخدمها ربي يسمعيت دونك نكون نتكلف على بنادم ينوم زميرها نقيم كان لكوين النزمان فوالا شبه ربي داين كان سن د 10 و15 دقائق بالك الحبس كان تلميذنا السكين الذكيين خاص يعني ندوي شويه يعني شدينا مسن كلارين دونك يدير راديو NGSK غاف لا راديو NGSK إذا شوت إكزاكتومون لا راديو ياكي NGSK أسيدنسل يسفهمد يبوي داول غافا كينين مسن كلارين راديو NGSK يبدا نظلين أتشوال مكول سنسفت تمديث غاف 6 مديث نا 7 مديث يثمورا النظر هذا يمس السن كلارين دا شدينا غاف الراديو ياكين يدينو الفن كان نسوي يسلم أتصدر مرة أين يبعد أين يبعد أين يستخدم أين يستخدم دونك le radio ça sera un très du long dans les supporters de la GSK et le club donc أتصدر لازم نسوي يسلم نظر أين يستخدم أين يستخدم par la suite c'est un état très important il a les supporters c'est un moyen aussi les supporters qui n'auraient يسلم أتصدر نشوفهم خاطر تصبوا ولي كتيرين تصبوا ولي يكريرنان يرنانية تصمي الراديو كي غانا ترتاح تجربة دونك كان أي اللي سالمي جدا دي لا جيستا كل سنة هذا النوع مدمرين ومن بعد لا سمانة كده نزور سوري ما قاس الحوايج لا ست فرنسي قاسي دابيتي مي لا دوزيام ميسيون إن شاء الله نوانا دي تاع الماركة يحضرني هنا هذا ريبوندي نقولي on a posé les questions on a trouvé لكن ربي فلست هي كلمة راديو جيستا فوالا دونك دلوقتي يدينا راديو جيستا جلوبالمون دا شو لوبجينس مرة ما ننسل ديرني دا شدي وين غاف لا مارك أوزو دا شي المعنى لا مارك أوزو مشيت تسوي لا جيستا دونك يبويد فلاس مسن كلارين الانيماتور كاينين راديو جيسكا
Donc, de chou, il la marque Ouzoueki. Soyez Montpellier, dans le centre, le cercle de la GSK, et Guylaine Dissa de Kélalban. Les travaux ont débuté depuis une semaine, les choses avancent bien. La boutique du club d'acquis, ça fait longtemps que la GSK n'a pas sa propre boutique, donc ça fait partie du projet. La boutique est déjà Dissa de Kélalban, puis il va avoir une boutique en ligne, puis il va avoir d'autres boutiques des autres régions du pays. Seulement la boutique qui vient de la ville, et puis en parlant les régions parce qu'il faut un cahier de charge, il y a un cahier de charge qui est en train de se préparer. Il faudrait que les gens répondent aux clauses du cahier de charge et qu'ils livrent la boutique à travers le pays. Donc il y a une commission qui est chargée de faire le cahier de charge. En attendant, c'est la boutique du club, les travaux ils avancent bien. Inch'Allah, la boutique qui est au début du championnat. En début de championnat, juste avant le début de saison, à la boutique qui est pas si la GSK, surtout en matière de produits les tenues, donc la boutique qui va servir les supporters avec une tête le maillot, les souvenirs de la GSK, c'est une très bonne chose. Il faut aussi élargir ça aux autres régions du pays parce que la GSK, les supporters de la télévision, c'est à travers tout le pays, donc les boutiques qui vont s'ouvrir, mais progressivement parce qu'il y a un cahier de charge, une fois que vous avez un cahier de charge, scribez des répondants avec le cahier de charge, et la boutique de la GSK. Voilà, donc, Slam de Chidina. Les boutiques qui sont avec la marque Ouzou. Ouzou est une marque inventée, donc créée par la GSK. C'est une insert là où les tenues de la GSK, et les boutiques de la GSK, c'est la cause de الود السوالن أزول الو خير لا سلامة خير صباح والله صباح الحمد لله خليك مون ديريكتا ربي والله صباح الحمد لله خليك مون ديريكتا الميكرو اوفير فوالا ربي ما لك راديني لا سلامة الو وي نو سلغان زاي شويه لا كونيكسيون مي سلغان مي القطع اتاني يوتيوب تلحو اسيد تلحو بيان سور تلحو هكا تورا كاك مي الصوت يسفيند كشماركا بلي نوز تلفزيون اتسافض اتسافض ديريكت فوالا نقول يلحو اسكو يلحو ينوتا ولا حاجه لا كونيكسيون ديريكت لا كونيكسيون ينم ايدير la connexion est je suis désolé. La connexion est machine cooling, donc à notre niveau, il n'y a aucun problème. Voilà, مثلا تعود نقلق سعيد مولاش أنا عديت أن كملت le générique, le générique, voilà, le générique, aïe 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 aïe, c'est la abstraction, on va sur la vidéo pour niquer la technique, niquer et couler, voilà. Donc, أنا عديت على الجينيريك هنا ونير جاكن خير لنا
كنت خير هنا وكنت مليلة أزكى ما يبغى ربي التفاس